صدر زمون دستر گتور زمون دیر کل مشر چی در پختو ادبی دیر کل خدمت کرده دی و اللہ تعالی دی نورم دا خدمت والی من که فیضیاب دی آغای دا بدا امزا بابا پا دغا شعر بانی بلن ورکون چی حقیقت دمینی سده که همزارا نتاپوس کری خو بس زان که فناش مار کرده نو بلون نفرون غای پر کلام دارا تا پیش که یو آغای نبات بدو نستر بانی دی خبرو که جنون نگل تا پیغام ورکور غای جام نوالی دا زنون اونو تو تغزن بیو نه نه اونا دکارو ارشاد جی تو دوشن بایلی دیزا پنی تو تک دی با غلط که پاسی دیر خبی جی او جو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیدایش نمخی جی جا دا پیدایش نفس بیسط رسالت جو تمیلا ہوتا دا دو حالت صحیح جو مخی جی جو غیر تو رسالت جی مجھے وہی مخی حضور دا پیدایش نا دا رسالت مخی ہر نفر یو آدم پور کتن نو تمیز دا مور او خور کتن زنانہ یو پلیت بوٹے شگانہ لے پیدایش یو پیغور کتن واقعی خیال دا زور اور دا ظالم حسن نوت تو زور کتن عرب ایران و ما تا اندوستان نا اسلامو که زور کتنه دیر خواه روحتانو اندوخر بطان بامبرا کالی جیوی و ناب تورو کتنه واو جتا لاتو جتا میوسی جتا کیوکی ایران کی خوبت اور ہوتی ہے چرتا لا تو چرتا نیوس چرتا کیوپیڈ ایران کے خوبت اور نہ ادب ادبیات میں تعلیم بد اخلاق خلق نہ نور تہذیب نو دنیا کو نو شدن تہذیب لو کے مصور کے سنن ادبیات نفس دیر خوا مناسبا کو موقع کی اللہ جل مختار ہاں ہاں تو توحید بے رفت شب طرح ہاں ہاں توحید بے رفت شب کی طرح بشری مساوات تا متعارف ہو ہاں فرق واقع اور قوت کی طرح ہو ہاں صاف اعلان دے کی دنیا کے نمبر ہاں ہاں انسان کوئی پاکی کرتی کی طرح دیر خواہ شرمندہ شی بود کرت کی بود پکی کی آہاں تو ہی دا برکت کی طرح دیر خواہ محبت کی اوزالی تیزت نور سا دا برکت اس قرآن میں بشر رنمائی کی ہدایت تر کیا ہدایت کی تر قیامت کی طرح دیر پری اوزر پری تو ہی نو آہاں تین گوان ہوگا سا جی در پری دیر آہاں گری پری اور در پری توحید نو شکر کی وحدت سے تکرار اور تاز علم بالمفہوم نقل خبر کو جا جاری علم و حکمت سے تکرار واہ اور مرازی نبی جو امن و عدل کے تو اور ڈک دیا ہوئی دادا حکومت سے واہ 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 واہ